باسمي واسم كافة اخوتنا وعشائرنا آل حميد نود ان نعلن موقفنا الرسمي والعشائري، حيث اننا جاهزين لما تمليه علينا المرحلة الراهنة تجاه الوطن الحبيب وما يتعرض له من مخاطر الارجاس والرؤوس العفنه التي تروم من سيادة بلدنا العزيز بمخططات الاعداء وتوهمهم احلامهم من النيل من كرامة وطننا ضد الاشرار نحو اهدافهم البغيضه. العراق له رجال حماته لا يبالون بالحياة دون الوطن. نحن تحت رايه جيشنا الباسل وقواتنا الامنية نكون سند والظهر للزمن وتحت رايه المرجعية الرشيده. عاش الجيش الامين وعاش الشعب، ومن الله توفيق ورحمة الله وبركاته. بارك الله فيك. انت والمرجعيه ان شاء الله الرشيدة بس التالي. هي عافية. يا اول رجل على لسان عمامك عبد الهادي، اول رجل تنعد على النيبه. يا محجاية بخت ما يعرف الغيبه، ترتيب الحكي اي والله هنا ترتيبه، ترتيب الحكي هنا ترتيبه. يا لمة عمامك بكل وقت مريوده، وتظل راية عمكم بالطيب مشدودة، شي يفيد الخرس لو ضاع شاهوده؟ كل من عاف عمامه بهالوقت خسران، يظل طول العمر يبكي وندمان. ايش محلاها بهالوقت يا لمة الخوان، ايش محلاها بهالوقت يا لمة الخوان. ابن العم تبقى وعارك بيت نلعب تبقى عارك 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 بيت نلعب. قائد يجي قائد، هذا نهج الجعفرية. يروح قائد يجي قائد، هذا نهج الجعفرية، هذا نهج الجعفرية. أنا بصياري شيعي وابقى شيعي الهوي. وياه. انا بصياري مكتوب شيعي، اي والله انا مكتوب شيعي، يعني ابقى شيعي الهوية. حزنانة ها حزنانة الشيعة وتريد حزنانة الشيعة وتريد حزنانة الشيعة وتريد.